تو بچار چمکگائیں، انجن ءِ صافی ءَ بچار۔ کلچ و ریس چاری مردم۔ انجن ءَ و چارگاں، بلے اے بھی چیک کنگ لوٹا، کلچ چونے، ریس چونے۔ بچاری، بچاری، پر ریس چارگ بچاری۔ بچن تئی گاڑی تو ما چارت، تئی گاڑی بیت منا پسند۔ مگر تو اشی قیمت چیر کتا؟ بچا براس، تو منی ہمزبانیں مردمی ئے، بلوچی ئے۔ ما زرتا 70,000 ءَ۔ ما ترا آخری 60,000 ءَ دیانے۔ 60 باز گوشگ ءَ۔ 60 اگاں 60 تو زانے کہ باز ایں، گڑا ایشی ءَ چہ کمتر منی گنجائش نے۔ چو مکن۔ شر بھائی جان، ما وتی گاڑی ءَ را جست ءَ موٹر سائیکل ءَ دو چم ایر کتا چارتا۔ خیر چیز تو وتی ئے، تو ہمچو گوشت کنے، گوشت کنے۔ آخری جست ءَ نا فائنل، ترا ما 40 دیاں۔ ایشی ءَ چہ برز مئے گنجائش نے۔ براس تئی نام کئے؟ منی نام بشیر ئے۔ بشیر، بشیر جان، 40,000 ءَ ما و داتی نہ کناں۔ پرچہ سپر پاور موٹر سائیکلے، ما پہ مجبوری ءَ بائے کنگا۔ رضا، تو وت شیا سمجھائیں، ما کجام مجبوری ءَ شیا بہا کنگا آں؟ شما دوئیں وتی سودے ءَ بکنے، جال برز بیائے تاں سودے ءَ پکا کنے۔ بچا نہ تئی نہ ہبر نہ منی ہبر۔ من ترا را آخری جست ءَ نا فائنل 45 دیاں۔ شیا چہ برز منی گنجائش نے۔ تو بھی باسط من، انچو بھی ترا گاڑی دیگی۔ اے منی پجارو کہ من زاناں نی۔ ایشی ءَ نہ دیئے تو دگری ءَ دے، دے کی وہی ترا استے۔ پہ دئی من شا 45 صحیح جتگی۔ شر ایں۔ تو رزاق جان آورتا، رزاق جان ءَ مردم ءَ منع کت نہ کن۔ چونائی ءَ منا دیگی ایں۔ اے تئی مردم ایں۔ گڑا شر ایں رزاق جان، مئے سودا بیتا۔ زرانی پچ گر۔ شریں۔ چار، اے 25,000۔ 25 ءَ نا ما چے کناں؟ منی 45 موٹر سائیکل ایں، ما چے وجہ بہا کنگا رضا؟ انچو کہ من ترا انی موٹر سائیکل ءَ دیگا، تو منا 45 نہ بدے۔ بچار باسط، اے شریں نیکیں مردمے، من شے شری ءِ سرا زاناں۔ ابا، آ گپ تئی صحیح ایں رزاق۔ تو ہوں منی لوگ ءِ حالا معلوم ایں کہ من موٹر سائیکل ءَ چیا دیگا۔ اے موٹر سائیکل منا دل بیتگا دیگا من بہا کنگا۔ بچاری، اے سیٹ من چتو سنبھالتا، اے ٹانکیا بچار۔ 20,000 ءَ من باندانا پونشی تئی حوالہ کناں۔ نا، نا، نا باب۔ اے لوگ انت، پونشگے روچے ٹیم مزنیں ٹیمے نئیں۔ شر، پوشگے روچ ءَ اگاں ایشی ءَ منا زر نہ داتاں، ایشی ءِ ضمانت ءَ گڑا تو زیرے۔ او۔ او ما ایشی ءَ نہ زاناں۔ ما ایشی ءِ ضمانت ءَ۔ گڑا ایشی ءَ آیگ ءِ ضرورت نہ ایں۔ پوشی ما وت کاں ایشی لوگ ءَ۔ شر، تو وت بیا۔ او۔ وت۔ پوشی کجام رو ٹیم ءَ بیایاں؟ پوشی ہر ٹیم ءَ ترا ٹیم ملی تو بیا۔ اے چیچکاں؟ 25۔ ہیں؟ من اشی 3 بجہ بیا۔ اشیں۔ چونائی منی موٹر سائیکل گوں زراں زرتی شو۔ شگرے کہ تو اتکے۔ اے و کوبلے۔ او کوبلے۔ شتا۔ کاریا شتا؟ تو نزانے کاریا شتا؟ ما اترا اولا گو، مانا زرتا تو۔ منا زراں مرک زندگ بے تو دیے۔ ما اشی زر ضمانت و نہ زرتا۔ ما یہ جندے ضمانت زرتا کہ یک شریں نیکیں مردمے۔ ما وتی 70,000 موٹر سائیکل 45,000 چست کو آئی دا۔ تو آئی ضمانت زو۔ انی تو گوشے کہ ما یہ ضمانت نہ زرتا۔ تو بابا منی گپا گوشدار، انسانے بلکہ کاری ءَ شتا، تو کمو صبر بکن، کئیت۔ اڑے آ انسانے نئیں۔ 3 بجہ ٹیم بھی داتا کہ بیا من زراں ترا دیاں۔ نی انسانے بھی؟ اگاں آ انسانے بھی بیتے، آئی زانتگا کہ 3 بجہ منا زر دیگیاں، گڑا ہمدا بیتگا۔ وزیر خیر ہے، چیئے تو جنگا ہے؟ راست۔ پیر ایشی یک مردے آو منی موٹر سائیکل زیرگا۔ آو۔ ما 45 ءَ بہا کو، ایشا منا 25 دا، اشی ما باندا نہ پوشی بے 20,000 نہ بزی۔ مرچی ما اتکگا کوبلی لگتا، اشی ما آئی ضمانت نہ زرتا زرانی۔ نی تو وت اشیا سمجھائیں۔ آو ناکو رزاق، تو واقعی مردم ضمانت زرتا؟ آو، ما اشی ضمانت زرتا۔ اشی بچار، ضمانت زرتا، بلے مرد تتکا منی زراں، اشی ما ترا نہ دیاں۔ گڑا اے صحیح گوشگے، زر ترا دیگ پڑی۔ بچار واجہ، اگر اشیا ضمانت زرتا، اے مئے باز معزز مردم ایں، مئے بزرگ ایں، گڑا اشیا ضمانت ما زیراں۔ باندا اے پیسہ پچ گیری، ترا داں۔ بچار ضمانتی گپ اشی کہ اشیا ما و زاناں۔ بلے بس صحیح ایں، نی ضمانت زرتا تو، او۔ ما اشیا نہ زاناں۔ مو آئی اوں نہ زاناں کہ زراں داں۔ نی تو باندا آئی کرا زراں زیرے، دیئے ایشیا، او ما کایاں تئی کرا زیرانے۔ شریں؟ شریں، اشی مشکل نہ، تئی پیسہ ترا باندا انشاءاللہ۔ باندا منا بملاں۔ او، نی وتی خیال ءَ بچارے۔ شر۔ ہاں بچا، منی زر کجا؟ چونیں زر ابا؟ چونیں زر؟ نی بیال بیتے؟ پیری تو ای ضمانت نہ زور رزاق ءِ؟ ہاں، ضمانت ما زرتا رزاق ءِ گڑا۔ رزاق منا کاری دا، ما ترا دیاں۔ رزاق کاری دا، منا گو رزاق ءَ واسطہ نہیں، رزاق ءَ بداتے نہ گڑا ما روچی داتنتے منا۔ پیری ترا نوشتے باندا بیا زراں بزیر۔ نی آ زراں کاری ترا دا، نی تو منا دیائی۔ ما آئی ءَ ترا نزاناں، ما ترا پیسرا گو، من گو نی ما مالکا ہوں نزاناں کہ منی موٹر سائیکل زرت شو۔ ما رزاق ءَ ہوں نزاناں، نی ما ترا زاناں۔ زراں بدے۔ واجہ بچار ابا رشی کہ ہما ناکو رزاق نے، آئی ءَ یکے گوشتگ کہ زر ما ضمانت زرتا یکے نا، ہاں۔ کہ زر کاراں دیاں، اشی داں ترا۔ ہاں۔ نی موشے ناکو رزاق شریں مردمے، مگو یہ ضمانت ما زیراں ترا زرانا دا۔ نی واجہ منی کرا زرانا لوٹ گئے۔ واجہ تو منا یک خبرے بگوش۔ یک مردمے کہ زر ءِ ضمانت ءَ زیری، آ تچیت رو، گڑا اے زراں کے داں؟ ضمانت دنتے؟ ضمانتی داں نا۔ ہاں۔ اے مرد ءَ ہروچی ضمانت زرتا زر ءِ، انی گوشگائیں کہ آئی ءَ منا نداتگاں۔ اچھا، تو ضمانت زرتا، آ مرد ءَ ترا واجہ زر دیگی ءَ؟ بچار واجہ، ما ضمانت زرتا آ مردم ءِ، شریں مردمے، بزرگیں مردمے، مگو زراں کاری منا دا، ما ترا دیاں۔ کہ آئی ءَ منا انگت تک زر نہ داتگ، منا جائے ترا زر دیاں واجہ۔ آ ترا زر داں یا زر نہ داں، جاندم ستکا، او جاندم ستکے تو، ضمانت تو زرتا، انی میرے زندہ بے من زر دیے۔ واجہ کجا چے زر بیارتی؟ ای شریں سوری شمارا گونے۔ آ گوشی آ ضمانت۔ آ مرد جنس کجا شتا؟ ہاں کہیں تو یہ زانے پکا؟ ما ناکو رزاق پجا کارا ہی۔ باسط جان، خیر اے؟ سفیان، چی بیتا باسط چو جوشا پر رے؟ خیر نہیں وکاس، منی موٹر سائیکل ہستا من بہا کو۔ آؤ۔ آ رزاق نامی نی ہستے، آئی ضمانت زو، آئی زر نہ داتا، ہی توکا کہ رزاق ضمانت من زیرا، من ترا زر نہ دیا باندا بیا۔ نی مرچی ما اتکگاں، ایو منا ہمے گوشگائیں کہ آئی منا زر نہ داتگا، من کجا دیانے؟ گڑا تو ضمانت چیا زرتا؟ صحیح گوشی نا، تو ضمانت زرتا، ولا زرا نہ بی بیار بدئی۔ رزاق منا گوشتا بیتا، زرا ما کاراں، ترا دیاں تو اشیا بدے۔ نی رزاق زر نیاتا، ما کجا چے زر اشیا دیاں؟ رزاق، ناکو رزاق گوشگا؟ او، ہمے ناکو رزاق۔ اے باسط، تو وت بھی زانے ناکو رزاق چونے معزز شخصیت ہے مئے علاقہ ءِ توکا۔ جب ترا آئی ءَ گوشتا دیانے ولا دنتے نا ترا پیسے آنا۔ آ اگہ شریفیں مردمے یا شریفیں مردمے نہ، ایو ہمے ہبر کو۔ بچا وکاس، ترا ما شری ءَ پجا کاراں۔ تو ضمانت ءَ زیرے اشی ءَ، آئی ءَ تو سوچ ضمانت ءَ ایگا، شریفی شریفی نہیں۔ تو اشی ءِ ضمانت ءَ زیرے؟ آؤ، اشی ءِ ضمانت ءَ من زوراں۔ منا وا تو پجا کارے نا۔ بس ہلاس، کہ تو اشی ءِ ضمانت ءَ زیرے، بس گپی ختم بی۔ گڑا تو منا کدی زراں دیئے؟ باندا۔ باندا دیئے؟ آؤ۔ بس شریں، ما باندا کاں تئی کرا۔ بچا واجہ، تئی دیما گوشگائیں کہ من ترا دیانے۔ باندا گڑا ما تئی کرا زرانی رندا کایاں، آؤ۔ مشکل نہیں۔ شر، اللہ ءَ ما اٹھے۔ شر، اڑا سفیان، آؤ۔ ہاں وکاس، زر۔ ہاں باسط، سفیان انگت ءَ زر نہ داتگاں؟ سفیان اگہ زر بداتیں نا، گڑا من تئی کرا نیاتکگ اتاں نا۔ نہ داتگ انت، ما اتکگاں۔ گرے گرے نی، چون انت زرانا تئی؟ گرے؟ ہاں سفیان۔ ہاں بھائی۔ تو باسط ءَ زر نہ داتگ انگت تک؟ زر رزاق انگت نہ داتگ زر؟ شما یار انچیں ہبر کنگا ئے ننکی۔ اگہ یہ منا زر بداتیں نا، ما خوار بیتگ تا، شما کرا اتکگ تا، منا نہ داتگ انت، ما اتکگاں نا۔ برے گڑا رزاق کرا برے۔ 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 من سائیکل بہا مکتیں شترا، ما انچو خوار نہ بیتگ تا شما گوما۔ شما بزگ کتا مارا ای کتا ہوا۔ ناکو رزاق، تو باسط ءَ پیسہ انگا نہ داتگا۔ بشیر انگا پیسہ نہ داتگا؟ بابا، منا کس ءَ زر انگا نہ داتا۔ کہ نہ داتگ انت انگا زر۔ برے، برے رو بشیر کرا، برے نو۔ موٹر سائیکل ما بہا ما کتے شترا۔ ما عذاب نہ بیتگتا شما گوما اوریا۔ شر شرا لوگا منیگا ایرا۔ دان و آپی نہ لوٹتگتی۔ باریں چیا ما بہا کو۔ اشیں بچار چماں پچ کنے انگا کوبل لگتا۔ اے بابا پراڑی مردمی، شے منی زروں زرتا، موٹر سائیکلوں زرت شو۔ نی مرک زندگ بے شما منی زران دیے۔ راست گوشگے۔ خدا رسول، یکے تو شے زرانا بدے، شے ضمانت تو بیتگے۔ او ضمانت تو زرتا نا بشیر۔ یار، ما اشی زرا کجا چی بدیاں؟ بشیر ء ما شریں مردمے سمجھت۔ من اشی دیم پہ دیم کو مگے شریں مردمے شے بدئی۔ شریں مردمے یا خرابیں مردمے، ضمانت تو بیت کہ پیسے نہ تو شیا دے۔ خیرے؟ کجا خیرے؟ یار، بشیر اشی کرا موٹر سائیکلے زرتا، 20,000 ء گوشی پوشی بیا ترا دیانے۔ اے لوگ بندے نی منی چے قصورے؟ ما یہ ضمانت زرتا۔ ما غریبیں مردم شے 20,000 ما کجا چے بیارا بدیاں؟ اے لوگ بند نہ، اے لوگ پچے، ڈیلی ما یہ گندگوں، اے تالا خرابے، مسئلے گیٹ پچ بیشی ہے۔ ارے باسط، تو کجا گار ئے؟ تو نگوں باندا کایاں؟ ہما انامتاں بختاور، تئی منی کسگے امان، تو اے ٹیشنے منی سرا ئے۔ تو دی امانتاں بزیر یار، منی ہوں جان کمے آزتگ بی، بزیر ابا۔